ناظرين پاڪستان جي فوج دنيا جي انهن فوجن ۾ شامل آهي جن کي پوري دنيا ۾ مڃتا مليل آهي. هن وقت پوري پاڪستان ۾ ڪجهه شرپسند عناصر جيڪي آهن اهي پاڪستان آرمي جي خلاف ڪجهه نفرتون پکيڙي رهيا آهن. انهي سلسلي ۾ پوري ملڪ اندر هڪ غم ۽ غصي جي لهر اڀري آئي آهي ۽ ان لهر جي سلسلي ۾ ڳڙهي خيرو واسي ڪيئن پوئتي رهجي سگهن ٿا. هتي ڳڙهي خيرو ۾ ڳڙهي خيرو جي شهرين پاڪ فوج جي حمايت ۾ هڪ زبردست ريلي ڪڍي آهي، اچو ته ان ريلي ۾ شرڪاء سان ڳالهه ٻولهه ڪيون ٿا ته هو وڌيڪ ڇا ٿا چون. جي بلڪل اسان جو هي اڄ جو جيڪو ريلي آ پاڪستان فوج جي حمايت ۾ آ ڪجهه ماڻهو جيڪي شر پسند اسان انهن کي چونداسي ته پاڪستان جي فوج جي پاڪستان جي ادارن تي جيڪا الزام تراشي ڪن ٿا اهو اسان کي ڪنهن به صورت ۾ برداشت نه آهي ۽ اسان ڳڙهي خيرو جو عوام پوري پاڪستان جو عوام پاڪستان آرمي پاڪستان فوج سان گڏ آهي پاڪ فوج زنده باد پاڪستان زنده باد. پاڪ فوج کو سلام پيش کرون گا کيونڪه اس ني همين کبي بهي مصيبت آئي تو سب سي پهلي وو پهچي هماري پاس 2010 مين جب سيلاب آيا ٿا ته وو تب وو هي بندو کو نکال رهي ٿي ڊوبي هوئي بندي جو ڦسي هوئي بندو ٿي اس کو بهي وو جو هي پاڪ فوج هي نکال رهي ٿي حڪومت ڪي طرف سي ڪوئي تعاون نهي ٿا پاڪ فوج هميشه سب سي آگي رهي هي هر مصيبت ڪي گهڙي مين سب سي پهلي پاڪ فوج هي آگي رهي هي اور هميشه انهون ني هي هماري مدد ڪي هي هم عوام ان ڪو سلام پيش ڪرتي هين اور پاڪ فوج زنده باد پاڪ فوج هميشه جب بهي ڪوئي مصيبت آتي هي تو پاڪستان ڪي ليي اور بارڊرس پي ڪهين پي بهي آپ ديکين تو ساري جگهون پي پاڪ فوج هي هماري حفاظت ڪرتي هي اگر پاڪ فوج نهين هوتي تو يه پاڪستان بهي نهين هوتا پاڪ فوج ڪا بهت زياده اڇا رول هي پاڪ فوج زنده باد پاڪستان زنده باد. چاهي جي طرفان پاڪستان فوج جي حمايت ۾ ريلي ڪڍي آهي. جيئن ته هر وقت پاڪستان فوج هر عوام سان پاڪستاني عوام سان ساٿ ڏنو آهي جيئن ته 2004 5 ۾ زلزلو آيو ان ۾ به پاڪ فوج جي تعاون سان مدد ڪئي وئي جيئن ته 2010 ۾ ٻوڏ آئي ان ۾ به پاڪ فوج ئي هئي هاڻي جيئن برساتي ٻوڏ آئي ان ۾ به پاڪ فوج هئي پاڪستان فوج زنده باد پاڪستان آرمي زنده باد. پاڻي ڪئي آ پاڪ فوج ڪئي آ بابا ٻيو ڪو به نه آيو اهو پاڻي ۾ اسان هياسي به اهو ٻيڙن تي چڙهي به اسان کي پهچائي ويا ٻڌي ڀاء مهرباني انهي جي ٿيل آ ٻيو ته اسان وٽ ڪو به ادارو ڪو نه آيو پهريون اچي فوج پڳي آ زنده آباد فوج پاڪستان زنده آباد. شريڪ توهان جيڪو آهي هن ڳڙهي خيرو واسين جون ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ آهي ته فوج اسان جي پاڪ آرمي نه صرف بارڊرن تي پر ملڪ جي اندر هر ڏک جي گهڙي ۾ اسان جي عوام سان شانه بشانه گڏ بيٺي آهي. هنن جو چوڻ آهي ته انهن ماڻهن کي شرم اچڻ گهرجي جيڪي فوج جي خلاف جيڪو آهي نفرت انگيز مواد پکيڙي رهيا آهن ۽ انهن کي سمجهڻ گهرجي ته جيڪڏهن پاڪستان آرمي نه هجي ها ته پاڪستان ڪيئن رهي سگهي پيو. انهن جوانن کي سلام ۽ انهن جيڪو پاڪ آرمي جي شهيدن کي ڀيٽا پيش ڪندي هنن جيڪو آهي مطالبو ڪيو آهي ته اهڙن عناصرن کي سخت جيڪو آهي شرم اچڻ گهرجي ۽ کين گرفتار ڪري سزائون ڏنيون وڃن جيڪي پاڪ فوج جي خلاف نفرت پکيڙي رهيا آهن. ڪئميرا مين جيرام داس سان گڏ امر سنڌي، جيڪب نيوز، ڳڙهي خيرو.